يا اخواني مساكم الله بالخير، تقبل الله صيامكم ان شاء الله. طبعا اليوم احنا بضيافه الشيخ عوض الشامسي. مرحبا السلام. الله يحييك ويبقيك. تشريف تشريف. الله يشرف مقدارك وبيض الله وجهك على العزيمة الطيبة. يا مرحبا السلام. سكر اليوتيوب. والشح اليوم مستانس، اشوف من دخل مجلسك مستانس، ما اعرف وش السبب. الشحي طال عمرك عزيز وغالي، والشحي انا الله ما اباها يعزك. العصبية، اباها تخوز عنك. الله يعزك. خاصة انا عاد اخونا المدبر شوي شوي علي. ان شاء الله. زين الحين انا ذاك اليوم والله قلت اكيد انكسر له ضلع وانكسر له شيء. لا لا ما عليك، زين. لا ما يجي شيء ما شاء الله. وشوي شوي علي. ان شاء الله. ويوم تحط حط على فهد شوي. أبو عوض جاينك العين هنا مرحبا وجايب لنا وموصلنا لك لين هنا. مرحبا السلام. واللي تامر فيه فالك الله الطيب. يبارك. يباله مقلب الحين. لا لا ما عاد انا في مجلس اظن ما هذا. عزيز وغالي، بس المدبر كله ولا انت قلت لي خلاص. يقول لك الله الله في المدبل، الا المدبل ما يهون عليه. هاي شوي خفه، هاي العصبية ما نباها. خلاص فالك الطيب يا ابو عوض. إيه. خلاص. انت من تقول له ابو راشد اموره طيبة. إيه، ابو راشد لا. لا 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 لا. عوض مرة. الله عليك الله عليك الله عليك الله عليك. اقول لك على قبل هذا نبي شله لاهل الظاهرة. او يا سلامي على الظهره واهلها ناس طيب. طيبين ويعزوا علي. يا سلام. الله يعزكم ان شاء الله. عز مقدارك ان شاء الله، جزاك الله خير يا عوض، جزاك الله خير الشام. علينا يا سلامي على العين واهلها ناس طيبين ويعزوا علينا، وانتم ما بسكم عاد من هاللعب هذا، ما بسكم. تعالوا يا ابوي، تعالوا يا لتنا الروحي، تقول حرمه محاده. يا ابوي تعالوا، والله العظيم لا اطلع لا اسير لا اي. تعالوا يا ابوي بسكم، ردوا، ما عليكم على يمين. من يوم ما انتم روحتوا انا المزرعة ما طحتها، مسوي مقاطعه، قاطعتها المزرعة. نعم تعالوا يا ابوي بس. لا حول لا حول. مرة لزقه استوى لزقه هناك على يلسوا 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 يلسوا، تموا هناك، تموا تموا، بعيد الشر. الواحد يصير يوم يومين ثلاث بس اكرام الضيف 3 ايام والله العظيم. تقول تم اباك تتزلج مع هالعربان. كم طول عمرك فها بقول لك شيء، لاحق علي لا بالتلوج. انا بتركيا اخر مرة بكبر عندي المسوحه. بتلعب؟ بلعب. خلكم يلا كفو. حدو يلا. كفو يا ابو راشد، كفو كفو يا ابو راشد، كفو. المنصة جاينك بنت بنت احد لي جوتي له قوي. عطى جوته 42 يا ابوي. 42 42. اكو صغير يعرف انجليزي يا اخي، لومتنا الشحي. ما تعرف انجليزي؟ 45. no no no. حتى اكبر حجم. انتو group يا ركز عندي. اول ما يدخل ابو راشد ابى يتمردغ تمرديغ، نبى نضحك. ترتيب عندكم؟ جاهزين؟ يلا. حبوا مليون. اجهزوا اجهزوا، ابو راشد وصل. الفريق صح. صبر صبر، عطى عطى عطى. انت ساعدوه ساعدوه ساعدوه، خلينا خلينا ساعدوه. امسك امسك. يلا. قم قم، يلا سير سير. علموه علموه شوي شوي، يلا علموه علموه. سير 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 ابو راشد، ارفع ريلك ارفع. علموه علموه، يلا يلا بس سير سير. يلا يلا علموه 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 طفروبه طفروبه. اقول لك يلا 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 علموه علموه. طفروه طفروه. يلا يلا سير سوي شرواب، سوي شرواب، سير روح روح روح. ما طلع. يلا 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 يلا، بطلوا بطلوا، خوذوا خوذوا. تعال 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 تعال، يبني يبني يبني. ساعدوا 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 ساعدوا، لا تخلوه يرجع، لا تخلوه يرجع، تعال تعال، لا تخلوه يرجع، لا تخلوه يرجع، لا تخلوه. يلا علموا علموا علموا، سير علموا سير علموا، عقه عقه. يلا يلا علموا علموا علموا. يا كسرهم كسرهم يا الشحن، كسرت كفو. يلا صخ صخ صخ، ما يطلع ما يطلع، ردوا ردوا، ما اقدر ما والله ما اقدر يطلع. يلا اخر مرة، بتعلموه بتعلموه، ما بس بقدر. بيعلموه بيعلموه والله والله بيعلموه. الشحن مقلوص، هدى هدى هدى. شد عقه ابو راشد، عقه عقه عقه، سيد سيد. وابي وابي. لا لا تردوه لا تردوه، ما تخلوه يطلع. ما طايعين يردوه، ما طايعين يردوه. الشحي زي بطل هذا الجودي، تعال اركض. سي سحبوا عنه الحديدة، سير اسحب عنه الحديدة. ها روح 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 روح، اسحب عنه الحديدة. طفروه بيسحب عنه الحديدة. هذاك الصغير ذا مصيبة ذا، شو اللي وش تعال لا توك تقول انا اتزلج تركيا. اسحب عنه. الحمد لله على السلومه ابو راجل، الحمد لله على السلومه. انت الله يهديك تركيا ما تركيا. فحاول قد وصار في هاد وقت لا مسخرة. بيساعدك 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 بيساعدك. ها ابو راشد ما ادري افكر لك. خوز يا ابوي، بيلطمك خوز. بلطم كتلو. اخواني ابو راشد من كثر ما يعز اسم راشد سوى اليوم جائزة حق الشباب. جاهزين؟ جاهزين جاهزين. ركزوا على اللعبة. طبعا هاي 8 اوراق، زين، بتكون لها اسامي مختلفة، ورقة واحدة بتكون فيها اسم راشد. اللي يحصل على هالورقه ليه من عند الشحي 500 درهم. طبعا اللعبة بتكون مرتين، يعني الاول بياخذ 500 وبنلعبها مرة ثانية 500، 1000 درهم متبرع ابو راشد. جاهزين؟ فهمتوا يا اخواني طريقه اللعبة؟ طبعا الاسامي بتكون مختلفة، الا ورقة واحدة بيكون فيها اسم راشد، واللي تطيح عنده هالورقه اللي من عند الشحه 500 درهم، الشحه كريم والشباب جالسين يستاهلوا. يستاهل راشد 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 يا لا لا ما تغير بكلامك، ترى اللي يطيح اسمه راشد تعطاه 500. ايه خلاص انت قلت نفذ، قالوا نفذ خلاص. انتم شاهدين؟ نعم شاهدين. راشد لا تلومنا بعدين وتغير بكلامك. الاوراق جاهزاتها مثل ما تشوفوا يا اخوان. ها ورقة واحدة فيها راشد، باقي الاوراق محمد ناصر خليفة سالم خالد. ها؟ تعب اقول لك شيء. 500 معي 500 معك. لا ما في، من غشنا فليس منا. بيصبروا يدوهم، بيصبروا علي يدوهم بعدين 500. لا صبر ما كاش. لا كاش لازم كاش. عقيت انت راشد يا متر راشد خلاص. خلاص نفوذ. ارفع قول. ارفعك يا مرتك. يلا غايته. اظن الكل فاهم نظام اللعبة. ابو راشد اليوم متبرع ب1000 درهم، وهذه 6 اسماء. بس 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 بس. سبرة، اقول يا سبرة. شرد شرد ياخذ له ورقة. ابو راشد انت بتكون عندهم؟ يعني اذا طاح عندك اسم راشد ما تدفع. اسمع انت يلا. يزكي على المدبل، اهم شيء كاش. انا اذا طلعت لا الفلوس كاش، اهم شيء cash، cash الفلوس. سلم كاش مو مشكلة. انسحب. مش متضايق؟ ليش متضايق؟ كفو يا ابو راشد. ها كله زاد الجائزة 1500. كم؟ اسمع. اثنين، كل واحد ياخذ ورقة. اهم شيء مصداقية. هذا اسمه خالد مو خالد سالم. نعم. راح ال 500. الفلوس cash cash cash. يلا cash cash cash. يلا لا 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 لا، متفقين كاش. ما في ما جبيده ما جبيده. حتى الفيزا بعد خليها معه لا يمشي يسحب. حلفت يمين انك تعطاه. والله اعطيه. خلاص. الجائزة الأولى ال 500 روحت حق ابو سعيد، وهذه الثانية. يلا كل واحد ياخذ له ورقة. غطاها كلها. موجود. كفو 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 كفو. ها كفو. من؟ راشد؟ راشد. 1000. وانا راشد. انا بقى راشد والله راشد. بعد راشد يعني 5 5 1000 2000 2500. كفو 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 كفو. ومي ومي. انت قلت انت اظني ما بترد عن كلمتك، قلت اي واحد يطلع لراشد. لا اتفاق قلت انزين اعطي 6 500 500. خلاص اعطيت كلمة انت. كفو يا ابو راشد لا ترد عن كلمتك. كفو كفو. لا على مصداقية. خلاص. اي واحد يطلع لراشد. كفو. بس بس لا ترد عن كلمتك. تو كلكم راشد؟ كلكم راشد؟ خلاص هم ما هذا ما عيشها ما لا تفضحني. عندي 1000 بعد. مو نحكي لهم هذول 3000 يا استوى. ابوي انت تعرف راشد معزته كبيرة في قلبك. معزته كبيرة انت عارف. الله يا الهناي، الله شوف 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 شو يسوي الهناي. الله مخلف ما مولف. ازيده ازيده ازيده، اقول لك ازيده ازيده. والله توبه توبه ازيده. كفو يا ابو راشد. ما شاء الله عليك. طيب النص قصة حقك النص. ما شاء الله الاثنين دين. ما يسد ما يسد. تسلم تسلم تسلم. ها جزاك الله خير. في ميلس الحساني لي له قدر ومقام، أم ذر بين المعاني هل النخوة الكرام. عاد قلت ما كملت. يلا الله وياك. يستاهل حسان، يستاهل يستاهل.